مان شام تائين جيڪي به گل پٽيندس، انهن مان ڪجهه پراڻن دوستن ڏي موڪليندس. کين ياد ڏياريندس ته مان اڃا مئو ناهيان. بس رڳو زندگيء جي طوفاني ڊوڙ ۾ توهان کان تمام گهڻو پوئتي رهجي ويو آهيان ۽ ٻار ئي رهجي ويس، پر هينئر به توهان سان مائرن جيان پيار ڪندو آهيان. مان شام تائين جيڪي به گل پٽيندس، انهن مان ڪجهه پنهنجي بابي جي پراڻي دوست ڏي موڪليندس ۽ کيس چوندس، بيشڪ توهان بابا پڄاڻا مون کي وساري ڇڏيو، پر مان اڃا تائين توهان ۾ بابا کي ڳولهيندو رهندو آهيان. ۽ توهان کي پتو به ناهي هوندو. مان اڪثر توهان جي آڱر پڪڙي توهان سان گڏ هلندو رهندو آهيان. بس رڳو پنهنجي ٻرندڙ پيشانيء تي سدائين هڪ اهڙي چميء کان محروم رهندو آهيان، جيڪا توهان پنهنجن پٽن کي ڏيندا آهيو. مان شام تائين جيڪي به گل پٽيندس، انهن مان ڪجهه پنهنجي استادن کي موڪليندس ۽ کانئن معافي وٺندس ته مان نافرمان ناهيان، دل سان عزت ڪندو آهيان اوهان جي، بس رڳو اڄ به ائين لڳندو اٿم، منهنجو وقت به امتحاني فارم جي آخري تاريخ جيان گذري ويو. مان هيل به زندگيء جو فارم ڀرائي نه سگهيم. مان شام تائين جيڪي به گل پٽيندس، انهن مان ڪجهه شهر جي ان اڪيلي گل فروش ڏي موڪليندس، جنهن کي گذريل سال جيان هن سال به ويلنٽائن ڊي تي ڪنهن رڳو هڪ گل به نه ڏنو.